بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں سلیم سرمد، تساں ݙیہدے پئے سلیم سرمد یوٹیوب چینل۔ اچھا دوستو، اڄ جمعے دا ݙینہوار ہے تے جیویں تہاکوں پتہ ہے کہ جمعے دے ݙینہوار کول دیرہ تے منڈی ہوندی ہے۔ تے اڄ جیڑھا تاں تہاکوں منڈی دی ول ویڈیو ݙکھیندے ہیں، ٹردے پھردے ہیں، جانور ݙکھیندے ہیں۔ یوٹیوب چینل تے پہلی وار ویڈیو سبسکرائب کر گھنو تے بیل آئیکن کوں وی آل تے سیٹ کر گھنو۔ تے فیس بک پیج وی فالو کر گھنو تے ول سٹارٹ کریندے ہیں اڄ دا ولاگ، اڄ دا ویڈیو۔ اچھا، 500 ٻیا ݙیواں۔ بھائی نہیں یار، کچھ بھی آتا۔ ٹوٹل فگر بنے ہے۔ ٹھیک ہی، خیر ہے۔ چوکے منگدا وی جوڑی دے؟ جوڑی دے بڑا، 22 منگدے، 12۔ اچھا، اے گدرے دے 22، 12۔ 12۔ نر ہن ݙوہائیں؟ ہک مادی ہے۔ چاچا، بلو دے چوکھے پیسے ہن؟ اے بلو ہے؟ ہاں۔ جوڑی گرے ہے کہ؟ جوڑی، جوڑی۔ جوڑی ہے؟ ہاں۔ اے 12,000۔ جوڑی ہے 12,000؟ ہاں، تو جوڑی ہے، جوڑی۔ ذرا دو۔ جی۔ ٹھیک ہے، خیر ہے۔ چوکھے پیسے منگدا جوڑی دے؟ جوڑی دا 28۔ چاچا، کیا حال ہے نا؟ بابا نوکر۔ ٹھیک ہے، جزاک خیر ہے۔ بلو کوں آہدی ودی، کلھا آہدی ودی؟ کلھا، کلھا۔ ایں کیوں؟ ݙوبھی ترائے پھل جیڑھے ݙو تے بݨی، ہک تے بݨی نہیں، تھویں دا جب بنے تے میں کہ او نہیں کوئی تھویں دا، جوار تھویں دے نہیں۔ اچھا۔ آؤ۔ بوتل شوتل کھیر پلاویں آ؟ بوتل نہیں پیندے، ݙیندا نہیں پیا۔ آؤ۔ کوئی پلاوے تاں۔ ماشاءاللہ۔ آؤ۔ گھن ویسی آ۔ ہاں، ہاں، ویکھ ویسی، ویکھ۔ یا خیر ہے۔ دعا ہے، الحمدللہ۔ تم برورا تو سوہݨا ہے، ہیں؟ برورا تو سوہݨا ہے۔ ملوک ہے، ملوک۔ ہاں، برورا سوہݨا ہے۔ بیکار بندے کو۔ بڑے دا۔ ادا، السلام علیکم۔ السلام۔ کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے؟ ٹھیک ہو، خیریت ہے؟ الحمدللہ۔ منڈی کیویں ہے؟ درست ہے؟ بہترین ہے سائیں۔ اچھا، ماشاءاللہ، جی، جی۔ ماشاءاللہ۔ اساں ویڈیو تے بݨا۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو، خیر ہے؟ کیا ودو نویں چھورو؟ کیا حال ہے؟ ٹھیک ہو، خیر ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے؟ مال گھندے ودو؟ ہمارے منڈی پھردے ودوں۔ اچھا، کیا ودا وچینیں؟ ہݨ میرا چینل سبسکرائب کریسیں نا؟ ہاں؟ میرا چینل سبسکرائب کریسیں نا؟ ہاں۔ پکی ڳالھ ہے؟ اچھا، یہ کتنے دا ہے؟ منگدا 23,000۔ پیسے آکھی چکے نے؟ ویسے اپݨا ہر کوئی اپݨا مُل رکھ رہے۔ یہ کچی کنال دا پل کراس کردے پئے ہیں۔ ادا، کیا حال ہے؟ ٹھیک ہے، وپاری بھرا خیر ہے؟ ویچینیں، ویچݨ ہے، نہیں تاں کدے نہیں؟ ہکڑا ویچے سے، ٻئے ݙو کھڑے ہیں۔ اچھا، ماشاءاللہ۔ کتنے دا ویچے دا؟ 8.5 دا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہو لیلا سی۔ چھترے ڳئے وا۔ 24,000 دا گزا۔ ٹیٹی نہیں؟ نر لیلا ہے۔ ٹیٹی ہے تاں؟ جا، جا، ٹیٹی ہے۔ ادا مولوی صاحب، دمبے دے چوکھے پیسے نے دا؟ دمبے دے منہ 35,000۔ 35,000۔ قیمت لڳی ہے چنڳی؟ قیمت چنڳی لڳی ہے؟ یا لڳ ڳئی۔ چاچا جی آندی ودے نا، اے پٹھان کی ہے۔ ٹھیک ہی خیریت ہے؟ الحمدللہ، اللہ کی مہربانی۔ چکر ودا لیندی؟ ٹھیک ہو، خیر ہے؟ چکر ودا لیندی، مال کتنا ودی؟ یہ چکر، چکر لیندے تو۔ منڈی کیویں اڄ؟ بس حالات کائنی۔ اڄ منڈی مٹھی ہے۔ جی، جی، بالکل۔ اڄ سامݨے مواد ویڈیو بݨوا۔ ہاں، ظاہر ہے والا۔ کیا حال ہے؟ ٹھیک ہی؟ اللہ دی مہربانی۔ منڈی ڳئے ودی؟ جی ہاں۔ کجھ ویچی کیتی ہے؟ جی ہاں، ٹھیک ہے نا۔ جانور کوئی ویچی؟ جی ہاں، بھٹورا ویچے میں۔ کتنے دا ݙتی؟ 36,000 دا۔ اللہ اللہ، منڈی توں اڄ لٹی ویچی۔ 36,000 دا ہک بھٹورا ویچی۔ جی ہاں، بھٹورا ویچے میں۔ کیا بات ہے۔ شوکت، کیا حال ہے؟ ٹھیک ہی، خیر ہے۔ بات آیا ودی؟ جی ہاں، سے آئے ودی۔ کتنے دا ہے؟ اے سی گھر چم چھلیندے نہیں تاں وکدے نہیں۔ اچھا۔ گھر چم چھل چھڑیندے نہیں تاں وکدے نہیں۔ دسو کہ پیسے لائے نے؟ ہݨ 15 لڳدا پئے۔ 15؟ جی، جی۔ کیا وجہ؟ پتہ نہیں، آدھے مہنگی ہے۔ یہ قدرہ کھوا پلا کے آنے آتا۔ کیا کروں، پرلا بھکا کی نہیں، بس سویلے میں چاہ۔ میں تو شوق ہے۔ کیا؟ جلݨ دی ہے۔ کیا؟ کتنے ویچے، ویچݨے دی کہ ݙیݨے دی؟ 6 دا۔ 600 دی؟ 6000 دی؟ گدھی ہی وچیندا ودیں؟ اصیل ہے تاں۔ اچھا، اے ہݨ کیا، اے تاں 6000 دی جو گدھی ہے، کس واسطے گدھی ہے؟ جھلݨ واسطے تے گدھی ہے، مادی ہے، تے ٻچے سے کڑویسیں؟ نر ہے۔ کون سی نہیں؟ کتھاں ٻیٹھی؟ ناں کیا ہے؟ کالو۔ اے کالو خان دا شوق ہے سئیں، اے 6000 دا مرغ گھدے سی، مرغا گھدے 6000 دا۔ یار لڳدی تاں ککڑ پئی ہے سب۔ 6000 دا تے میں گھدے، کتھوں گھدی دا؟ اتھاؤں؟ ٹھیک ہے دا کالو خان، ماشاءاللہ۔ بھلا بھڑیں دی۔ بھائی ہمسایہ ٹھیک ٻیٹھی ہے دا؟ بسم اللہ سئیں۔ خیر ہے، اے پالک مٹھائی جو رلیندا ٻیٹھی، کیا ہے؟ اے پالک گھن آئی ودا، ہݨ پکوڑا سموسا بݨے تو حکومت۔ میں کہ مٹھائی جو رلیندا ٻیٹھی۔ ہاں، ویسے ہی لوگوں کو ویسے ہی۔ دھیان کرنی دا، پکوڑے بݨے نہیں۔ یا۔ ادا ویڈیو بݨاؤں پئے تہاݙی۔ کوئی مسئلہ تو کائنی۔ دھیان کریں یار۔ سادے گالے کیا؟ ادا پتہ نہیں ویڈیو بݨدا پیا۔ کیوں بݨیندی ہے؟ کیا حال ہے؟ دعا۔ ٹھیک ہے سر، اللہ دا احسان ہے، کریم ہے۔ تو ٹھیک ہے، خیر ہے۔ اچھا، ساݙا چاچا ہے سردار امام اللہ خان ہریاݨی بلوچ۔ ساݙا انکل ہے، ساݙے بابے سئیں دے دوست ہن۔ چاچا کیا حال ہے؟ دعا ہے چاچا۔ ٹھیک ہے سر، خیر ہے۔ کتنا میرا پیزا؟ چاچا، اے منڈی دا چکر نہیں۔ ماشاءاللہ۔ اٹا کوئی نہیں، تنگ کو۔ اٹا چکی تے اپݨے اٹا کری۔ داݨا کوئی نہیں۔ اچھا، کیا کرنا چاہیے؟ اے حکم چاہیے۔ مہربانی چاچا۔ فوٹو کھڑے۔ بس سدا، بس، بس، بس۔ کیا حال ہے؟ ٹھیک ہے، خیر ہے۔ دادا، السلام علیکم۔ ادا کیا حال ہے جوان؟ ٹھیک ہے، خیر ہے۔ ٹھیک ہے، کیا حال ہے؟ دعا ہے دا، الحمدللہ۔ اے دا چوکھے پیسے آکھے پن؟ ریٹ آ سر۔ منگدا چوکھے پئی؟ 40 منگدے۔ لڳے ہن؟ چوکھے لڳے ہن؟ ہر کوئی اپݨا مارکیٹ ہے۔ اڄ سائیکل چلاویں۔ انشاءاللہ اڄ سائیکل لیندے پئے۔ سائیکل چلاویں، اڄ میرا تہاݙا یوٹیوب چینل سبسکرائب کریسوں انشاءاللہ۔ لائک شیئر کر۔ انشاءاللہ۔ ٹھیک ہے۔ الحمدللہ۔ اوکے ہو گیا۔ Okay sir. اچھا، السلام علیکم۔ کیا حال ہے؟ آدا۔ اچھا۔ کیا حال ہے؟ ٹھیک ہے، الحمدللہ۔ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ کیویں ݙیندا ودیں اڄ مالٹے؟ 100 روپے۔ پیسے چوکھے نہیں ݙے۔ لیل پوری نسل ہے سئیں، بڑا سوہݨا نسل ہے، بڑا سوہݨا۔ اے بندے دے قد جیݙے پورا۔ بھئی، اے کیڑھا ٻیر ہے؟ اے ٻیر ہے، حاجی صاحب۔ اے ٻیر ہک چیندا پیا ہے۔ ٹھیک ہے۔ چکھوں ٹھیک ہے جائے۔ بغیر گکڑ نہیں۔ اے گکڑ کائنی ہوئے؟ گکڑ کائنی۔ ہوندی کائنی؟ کائنی۔ اے کتھاں دی نے؟ نہیں، اے اپݨے علاقے۔ کہیں چ گکڑ کائنا ہوسی؟ کائنا، کہیں چ کائنا۔ کیا بات ہے۔ ٻیر ہے نا، گکڑ کائنی۔ واہ واہ۔ پورا ٻیر ہے، بڑا مٹھا ٻیر ہے۔ کیویں کلو ہے؟ 130 روپے۔ 130 روپے۔ ٻیر بڑا سوہݨا ہے اور مٹھا پورا ٻیر ہے، گکڑ ہی کائنی سی۔ خوشیاں دا پاݨی تکڑے ادا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ بڑا بݨدا پیا گزارا۔ الحمدللہ، چلو، شکر ہے۔ ادا کیا حال ہے؟ ادا پہلے تعارف کرا کے اپݨا۔ شوکت تابعدار۔ اے عبدالرشید خان کچھیلا ہے، اسی پل 14 تے ٻیٹھے۔ وپاری بندہ ہے اے۔ تے ادا اے اتھاؤں کتھے نہیں آندے نہیں؟ منڈی تے۔ اچھا، ماشاءاللہ۔ آوے نے، آوے نے۔ منڈی کیویں ہے ادا رشید خان؟ منڈی چنڳی ہے خدا۔ چلو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٹھیک ہے۔ بالکل ادا ٹھیک۔ مہربانی۔ عمیر خان، کیا حال ہے دا؟ ٹھیک ہی دا، خیریت ہے۔ دکانداری دا اڄ وت بھری لاتی ہے۔ مٹھائی رلائے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ٹھیک ہے، آئے۔ میں سردار چیالا۔ بڑے خیر میرے۔ اللہ دا کرم ہے۔ اڄ کیویں وے دھڑی؟ اچھا۔ اے ٹماٹر؟ ٹماٹر 40۔ اے پل 13 ہے، اسی پل 13 دی گہما گہمی، پل 13 دی رونق۔ تے اڄ جمعے دا ݙینہوار ہے۔ تے ڈی جی کینال۔ کہ منڈی دے وچ جیویں پچھلے میں ویڈیو ݙیہدا ہم، پچھلے منڈی دے اتے جیویں چس ہوندی ہے، جیویں کراؤڈ ہوندا، اڄ او منڈی دے اتے کائنا، اللہ ڄاݨے وجہ کیا ہے۔ وجہ میرے خیال دے وچ ہے یا صرف مہنگائی آ۔ ویچ آئیں؟ ہیں؟ ویچ آئیں؟ ہاں، ہک ویچے پچھے۔ روٹی نہیں نہ پئی۔ ہک ویچݨ ویندا پیا۔ ویچ، ویچ، ہک ویچ۔ دعا کر ویکھو جی۔ ویچ آ والا میں پتہ نہیں۔ سیفی ٹھیک ہے، سیفی؟ ٹھیک ہے، خیریت ہے۔ ویا وے طارقا۔ خیر ہے، خوش۔ مانو، کیا حال مانو؟ ٹھیک ہے تاں خیر ہے۔ جی دوستو، اے ہا منڈی the round. تے اے ہن منڈی دے سین جیڑھے تساں ݙٹھن، تہاکوں جیڑھے ݙکھائن سے۔ تے پچھلے جیڑھے ویڈیو ہن منڈی دے، او وی تساں ݙٹھے ہن تے اڄ وی تساں ݙٹھا ہوسی کہ ٻہوں سارا فرق ہا۔ اوندی وجہ اے ہے کہ اڄ جیڑھی منڈی ہئی، او کراؤڈ کائنا ہا، مجمع کائنا ہا، لوک کائنا ہن، اتنا جانور کائنا ہن، پتہ نہیں وجہ کیا ہے۔ تے فصل دا سیزن وی ہے، سرمی دی اڄ کل جیڑھا نا کٹائی تھیندی پئی ہے، کٹائی تھیندی پئی ہے، اوں وجہ کنے شاید کجھ لوک مصروف ہن تے کتھائیں کتھائیں کݨکاں وی بالکل تیار ہن، انہیں دی وی سمجھو کہ شاید ݙیکھ بھال دے وچ تے نہر آ ڳئے، لوک فصل خراب کر، پر کوئی وی وجہ ہے، منڈی دے اتے اڄ جانور کائنا ہن، ٻہوں گھٹ ہن تے لوک وی گھٹ ہن۔ بہرحال ول وی ہک اچھا ویڈیو بݨ ڳئے، اچھا ولاگ بݨ ڳئے الحمدللہ۔ تے باقی یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنسو اگر پہلی دفعہ بیٹھو تاں۔ تے ول ملدے ہیں نیکسٹ ویڈیو دے وچ۔ فی الحال اجازت، اللہ حافظ۔